بسم الله الرحمن الرحیم۔ نورانی قاعدہ تختی نمبر 5 سبق نمبر 12 تختی نمبر 5 تنوین طا الف دو زبر تن طا دو زیر تن طا دو پیش تن طن تین تون را الف دو زبرن را دو زیرن را دو پیش رون رن رین رون نون الف دو زبرنن نون دو زیر نن نون دو پیش نن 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 نون لام الف دو زبر لن لام دو زیر لن لام دو پیش لن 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 لون ضاد الف دو زبر ظن ضاد دو زیر زن ضاد دو پیش ظن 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 یا الف دو زبر ین یا دو زیر ین یا دو پیش یون ین ین یون شین الف دو زبر شن شین دو زیر شن شین دو پیش شن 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 جیم الف دو زبر جن جیم دو زیر جن جیم دو پیش جن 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 کاف الف دو زبر کن کاف دو زیر کن کاف دو پیش کن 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 قاف الف دو زبر قن قاف دو زیر قن قاف دو پیش قن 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 خا الف دو زبر خن خا دو زیر خن خا دو پیش خن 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 غین الف دو زبر غن غین دو زیر غن غین دو پیش غن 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 خا الف دو زبر خن خا دو زیر خن خا دو پیش خن حن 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 عین الف دو زبر عن عین دو زیر عین عین دو پیش عن عن عین عن ہا الف دو زبر ہن ہا دو زیر ہن ہا دو پیش ہن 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 حمزہ دو زبر ان حمزہ دو زیر ان حمزہ دو پیش ان ان ان